በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። እሺ ወገኖቼ እንደምን አላችሁ? ምንባባችንን ገጽ 17 ላይ ነው ያቆምነው። እንደ እግዚአብሔር ፈቃድ አሁን እንቀጥላለን። ለማስታወስ ያክል ቀደም ሲል ካቆምንበት ጥቂቱን አንብበን ወደ ቀጣዩ ክፍል እንሄዳለን። ልዑል እግዚአብሔር በቸርነቱ ይርዳን። አንድ ሰው ከእውነት መሳቱን ግልጽ ማድረግ መኮነን ወይም ማውገዝ ሊሆን ይችላል? ያንተ ዓላማ ስሙን ማጥፋት ሳይሆን መመለስ እስከሆነ ድረስ በፍጹም ሊሆን አይችልም። ኃጢአተኞችን እንደዚያ እንደሆኑ ቀድመን ሳናውቅ ልንመራቸው አንችልም። ባለ መድኃኒት የታማሚውን በሽታ ለይቶ መድኃኒት እንደሚሰጠው ሁሉ ዓላማው ማስተካከል እስከሆነ ድረስ እኛም የአንድን ሰው ወይም የአንድን ቡድን ሌላው ቀርቶ በጥቅል የአንዲት ቤተ ክርስቲያን የኃጢአት ስራን እንመረምራለን። የመምራትና የመምከርን አገልግሎት የሚያጸኑ ብዙ ቃላት እናገኛለን። ምክርና መምራት ተግሳጽን ሊያሳዩ ይችላሉ። ይህም ግን ኃጢአት አይደለም። በመጽሐፍ ምን እንደተጻፈ ተመልከት። ፍሬም ከሌለው ከጨለማ ስራ ጋራ አትተባበሩ ይልቁን ግለጡት እንጂ ኤፌሶን 5:11። ቃሉ እንደሚያሳየን የጨለማን ስራ ማወቅ መግለጥም የመፍረድ ኃጢአት አይደለም፣ ትእዛዛትን የመጠበቅና የማጽናት በጎ ስራ ነው እንጂ። ይህ የተገባ ተግሳጽ መንጋውን ለመጠበቅ የሚያደርጉ ማናቸውም አስፈላጊ ነገሮች ያጠቃልላል። ይህን በተመለከተም ቅዱስ ጳውሎስ ለደቀ መዝሙሩ ጢሞቴዎስ እየታገስህና እያስተማርህ ገስጽ ምከርም ብሎታል። 2 ጢሞቴዎስ 4:2 መፍረድ፣ ምክርና ተግሳጽ የሚሰጥባቸው መንገዶች መፍረድን የሚያስከትሉ ከሆነም አንድ ሰው የሚፈጽምበትን ስርዓት ማወቅ አለበት። ለምሳሌ ንጉሱና ነቢዩን ዳዊትን የመከረችው አባጊያ ንጉሱን ደምን ከማፍሰስ ራሱን ከመበቀልም በጥበብ ጠብቀዋለች። ይህች ሴት በተገዥነት መንፈስና ለንጉሱ ውዳሴ በማቅረብ ጀምራ ስሜቱን በማይጎዳ ብልሃት ችግሩን አሳይተዋለች። ምንም እንኳን በትህትና መንገድ ብትቀርብም ግልጽ ግን ነበረች። አባጊያ በምኩራ ውስጥ ለዳዊት የሚገባውን ክብር ጌታዬ በማለት ስትሰጥ፣ ራሷንም ያንተ ባሪያ በማለት ቀርባለች። ምክሯንም ስለ ባሏ ድክመት ይቅርታ በመጠየቅ ጌታዬ ሆይ ይህ ኃጢአት በእኔ ላይ ይሁን፣ እኔ ባሪያህ በጆሮህ ልናገር፣ የባሪያን ቃል አድምጥ እያለች ምግብ በማቅረብ ጀምራለች። ስሜቱም እንዳይጎዳ ስላቀረበችለት ስጦታ ተናገረች። አሁንም ባሪያህ ወደ ጌታዬ ያመጣችው ይህ መተያያ ጌታዬን ለሚከተሉ ጎልማሶች ይሰጥ። 2 ሳሙኤል 25:27 ከዚህ በኋላ ግን አባጊያ በምስጋና ጀምራ ለዳዊት ጥፋቱን ስታሳየው እናያለን። የእግዚአብሔርን ጦርነት ስለምትዋጋ በዘመንም ሁሉ ክፋት አይገኝብህም። እንዲህም ስትል ገሰጸችው፣ የጌታዬ ነፍስ በሕያዋን ወገን በአምላክህ በእግዚአብሔር ዘንድ የታሰረች ትሆናለች። በዚህም እርሱን ለመቀበል አለ አግባብ ደምንም ለማፍሰስ እየሄደ መሆኑን በመንገር አስጠነቀቀችው። ከዚህ ተግባሩም እንዲቆጠብ መከረችው። ከዚያም በኋላ አልተሰማውም። ዳዊትም ተግሳጽ የሆነ የትሁት ሰው ምክርን ተቀበለ፣ ለዚህም አመሰገናት። እንዲህም አላት፣ ወደ ደም እንዳልሄድ በእጅም በቀል እንዳላደርግ ዛሬ የከለከለኝ አእምሮሽ የተመሰገነ ይሁን። 1 ሳሙኤል 25:33 ስጦታዋንም ተቀበለ፣ በሰላምም አሰናበታት፣ ቃሏንም ጠበቀ ተቀበላትም። በባሏም ላይ አንዳች ጉዳት ላያደርስ አቤቱታዋን ተቀበለ። ምክርን በትሁት ስብዕናና በጥበብ ማቅረብ እንዴት መልካም ነው! በሁሉም ምክርና ተግሳጽ ለማቅረብ በምን ስርዓት መሄድ እንዳለብን ጥቂት ነጥቦችን ማንሳት እንወዳለን። ሀ ምክርን ለማቅረብ መብት ያለን ግዴታም የተጣለብን ብንሆንም በትሁት ስብዕና
إنا بفكريهن ككرات تأبيد نكأت ويمشل تهين نتجارة يهونا تجسات تكبين نتلين وراي كلم عندن سو لما مكر ويم لما جسس بتشاع عنده بلو انديت اندم ودتها وقاله لانتم انديت اندم جنك ترد الله نجرجن بزيهنا بزيت أبايهجن دستنيا عيد لهم يهم اندم يجوده السمانيال تلاتو تهم يهن الدلتا تكمو دهنا يهننا يعنن هنا ليلوه يجلالو سلازيه يهن أكاهد بماسوكد يهننا يعنن بمادرق تستكاكل انديه يال مكر تكباين نتالو نغرقين عندن سو يعنن انديه لتادرق تجلاله هلينا هس انديه تكبالو يه تقبي سرانو كاند كتكبرا سو يتبكال أنت يهنن نايانن بمالات بميا قسلو قالات مجلت تمكاريو بتالاتو فيت اندك اومي اندي سمو مادرقنو سلازيه عندن سو لما دان ستنگرو بكوتا كنددك عليهنم كالتك أبلا مكر فكرنا تتنا يقودلو ليهون جلال من الواتم يانتن مكر تك أبباين نتبالو منجد ما اقرب بميشل بليلا سو بيست لدنبت كزيام ألفو يمكرون ما مسجن يجمرم يهونال لازيهم نو مصحاف نفاسو چنم يمي سبس برسو تابيب نو يمي لو مسال ياسران سلاسا ممكرنا ممرات حاتيات يمي سنو فردوش موانات شو يتامنا نو يمي نلك هونا داقمو خلونم مكر سايهون فكرنا تهتنا يمو اللوبتن يتباب مكرن مالتا چنو مكرن يمنناك أربب بيت منجد مكرون سهتات ويم تككل يهاتيات فرد ويم كهاتيات يسعدى فرد ليادرقو يجلال عند سو تكساس يميادرقون سو لأرسو رهراهي ويم نكأتنا فيز اندهوانا بباكي ليرد يجلال كتكساس آلا مايلك بعند تمكاري لاي سميت يمي فتروت ينققرو منفس يدمز عوضاتو كآلاتو سميتونا يمساسلوت ناتشو لا تكساس أجن بأونة لا يمسرت بأونة لا يالتمسرت تكساس باند مسالي الناس توس باند مسالي الناس توس يهم بهلك أنا مستبها النافيد هونو إلي ياسايو نو حنا مكان نبرج يأرسوات أونت فناناغن لجوج نبروات الجيجم تمكان نبرنا أسكوت أجات بزيهم مكنيات حنا ودبيت مقدس هيدج بنفسو عمريت بس انوالك أسج بأقزابيرن فيت هنا لجن كسدات بهيوات زمنو هلو اندي أغلقل لجيتا اندي ست تسالج بلبوام تناغر نبر دمزوام أي سمم كنفروتو ين كساكسو سين كساكسو جني تايو نبر إلي تتتا عند سكرج عصبة مجسس سراو عند هنا يه عندهم مالات سكرج اسكمتشينو يوين تجشن كان شارك ياندنيا سامويل زتين عصارت برغت إلي حالا في نتنا سلطاني نبرو كهنو يمجسسنا يمفرد سلطان نبرو بزي كيزيغن سهتت لاي ودقال تكساسو بأونت لاي يتمسرت عالنبرم بفردونا بوقزتو تككل عالنبرم بزي جزيج اكاننا جوجم نبر ارسواغن لكهاناتو اندمي قباو بتتنا ملسة جلد لرسوا ملكامن بيمنيم ستتن سرطوال كدمو لتناقرات شوق عالوچوم يكرتان التاييكم كتاكساس بفيت بتنقاكي يتمولا مرمرا يتبك ابنال ماننم بسراو ستتلاي رغت انيا سانهون ماننم بسراو ستت لا رغت انيا سانهون بمي غودا هونيتا مغسس اي قبا عند ساوغن يمي غسس بات غوداي تجباج انا بمي افرو يجلما سراوش وست يمي فرج طفات كهونا يلقونم غلطوت تابلو اند تاززة بزيو نباب يمي فتسامي هونال حامروها تقساس بمريت يمتساق اي نفسن اي ملكتم سوستو بأيوب قادنيوش يمتساق اي ايوب النفس دقاقمو بتاقساس بماقسالاتشو بهات اتوست ودقوال بفت اروت يكسنا يتاقساس جانا انديل انساسوت نفسين يمتنزنزو بقالس يمتادرقوين اسكمتينو
يهو ستسادوين أسر جيزينو ستاشاكرونيم على فراتشوهم نانتا وندوشي هوي نانتا ويكرتا نانتا وداجوشي هوي ماروين يكزابيهر جمتان يالتشنا ماروين إيو باسرازتين هولت كاكوتر سوست اسكهاي أند باس دنناكيك آلاتوچوم اني دغمو اند انانتا اننا گرزند يتشالين نبر نفساچو بنفسي بوتا بيهون نورو اني بأننا تلاي قال ماساكا تراسينم بأننا تلاي منقنق بتشالين نبر بمالات يناگرا چوال ايوب اسرا سدست عراد بمريت يتكزفت يكرتا بمريت يتفل اسمعوا اللفسكبس بمريت يتزفق اچ نفس يمتشاو يمياس دستنا يمياس انانا قالن انجي يتكساس يمكرنم يوغزتنم غاقا تايدلم تكساس برسو مكرا مفندق مسلو اندايتاي عند نفسو بمرارا سك اوست يال لچنسو سهتاتن يفلس امنكوان بيهون لتغسس او عطموكر يلقونس يره رهينا يمياس دست قالن بمنگر عصنانو بزي هونيتا وست هونو تكساسن تكساسهن مشاكم عايشلمنا لزيهم جيزيو عيدلمنا ياقات امو سكاي لأرسو يباك اوالنا واندمي هوي طبيبو سلوموني علو نسكال تاستولا لهنا لهولوم جيزيال لو كسماي بتاچم لهونا نگر هولو جيزيال لو مكوب سوست عند ما مكرنا تكساس يمي سامروت بتاوالو جيزي سيكارو بچانو كازي هنت أبغارا يميس ماما عند تاريك بأمرو يمتا باندوك أن عند تارداجي لج عدقينيا بيهوننا تنكارا يوها قفيت ودا اللبت بوتا لموانيت هيدا بزيهم بوتا سيوان يوها وقفيت ودا وستي سبوال بزيه جيزيم ودا مست أمسيك أرب بجوهت يرداتات الرياك أربال بزيان بوتا عند سوسيالف ساتمو اندايموت كوهاگار يمي تاگلون تاداگي اجيايوال سو يوم تاداگيون انت لج بوانا سلطون ساتهون اندت بزي عدگنيا بوتا لموانيت دفرك بزي عدگنيا بوتا اندم ماي وان اندت عطاوكم يهس اندتس تچلال يه اندتس تچلال هيلوال يان تنكارا يوها قفيت إيه تاقليا اللي تاداقيم انديه يملس اللتال جيتاي هوي أهون عدنين بوهالا تقسس انيا اللي بارغتم حات آن يمي قسس اتشو سيهون يمي عدنا اتشو بيتشا يمي فلقو باتشو بزو جيزياتالو تاكساس جيزيالو بدرجام كدامي ليهون يمي قبابت جيزي لنوري چلال وندمي هوي بفكر بما قزنا بليلوش أسفلاجي بهونو منقدوش هلو جمر تاكساس انم لمي قباو قزي كتار يا حاتياتنيا من الواتم بكباد هوني تاوست هونو بسنات راسوني يوكاسي هونا لنا تجماري تاكساس عاشو بتفاوليز تاريكوست رورو هون عباد على استوال كمنا لجون عنداتشمي تاكساس انقال عالتنا قروم يلقونس لجو بتملسة باب لجو بتملسة عباتهم بايو جزي رارالت تدستم روتهم بانغتهم لاي تتمتمو سامو بتجماريم عباتو يمرتون ويم يامارون اندي لبس فريدام اندي تال عززة لوكاس اسرامست اسراسوات اسكهاي سوست يه يتمرت يدستا جزينجي يتكساس ايدلمنا تكساس انا مكرم يهاتيات فرد يمماي هونوتم بميقباو جيزينا هوني تاوست سيك اربو بچانو كال هونغن تكساس موقسل مسدب موقز ودم هوني لووطال يه دغمو يكفا وطيتن اسكتلال سا عندان دي تكساس يمي سامرو انتنا تاراميو بچاتشون ستكاونوت بچانو بزي هونيتا حاتياتن يادر رغو تارامي بسووش فيت حافرت اي سمو منا حاتياتونم باد دبابي اتغلت منا تاكساسهن يكبلي هونال بزي حاقات امي حاتياتون ليامن سلا ارسوم يكرتان لتاييكي چلال يايو عند سنقوا يلمنا يراسوم كبر بسووش فيت تتبقوا لنا تاكساسهن لكبلي چلال
يهن بمستري مفتس مكرنا تكبينة يالو تكساسنو يا تكساس بسوش فيت كهونا يسرعون كفات لكد راسونم لكالكر لكراكرم يقدد هنا بليلوش فيت هنا منم منكوا بفكرنا بيوهن التمولته بتقسس او سراون بليلوش فيت سلامة قلته بحسد راسون لمكالكال يقومالنا بزيه جزيم يان اندايا درق يمياس قدد ما السناكيان عمد تهل باد دوابي قلت هوالنا اوارد هوال او قسل هوالنا منالباتم بسوفيت سلال كو نگر لا يافري چلال اندوم اقولتو اون ادرقيوالو للي چلال بلبو سازاتوست كمال فيلك بسنات لك اوامه لك لكالهم من نسال بليلوش فيت دكاما هونو لالما تايتيك اوامال نگرگن حواريو حتياتاتشو لو هلو يتغلط بسراتشو ميبيت كريستيان اندهننت واغاننا منفساوينت سلميات زابو ليلوش دغمو اندفرو حتيات يميساروتن بو هلو فيت غسساتشو يلال اندنجات يموتيوس عمست قدرهايا لمسالي ساووش ببيت كريستيان وست بيجوهو ويم يمايك جبانا يتلين نگر بيناگرو ليلوچم اندفرو باعد دبابي لساروت كفات باعد دبابي لغساسو يقباتشوال اندي لميادرگوت بانتنا بانرسو مكاكل بيچا بتغسس تغبياي دلم قطر سدست هيس يلال زيگا اناقوم غز 25 درسنال ያነበብነው ለእግዚአብሔር እሱ በቸርነቱ አነ ልቦናችንን አብርቶ በልባችን ጸላት ላይ ይጻፈልን ወላዲተ አምላክ ጸሎት ልመናው አማላጅነቷ አይለየን ቅዱሳን መላእክት ተራዳይነታቸው ጻድቃን ሰማዕታት ቅዱሳን አባቶቻችን ጸሎት በረከታቸው አይለየን ወስብሐት ለእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክብር ለዓለም ዓለም አሜን ይቆየን እግዚአብሔር ይስጥልኝ ደካማታችሁን ወለተ ጊዮርጊስ ይያላችሁ በጸሎታችሁ አስቡኝ እግዚአብሔር ይስጥልኝ